بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ایک پھیرا ہے دنیا پر تو پھر دعا نہ کوئی، ایک پھیرا ہے دنیا پر تو پھر دعا نہ کوئی، عشق پیالہ پرکن شاہ جی بغنی خوئی چو لوئی لوئی. ناظرین سن میزبان سید منذر امام ایک بار پھر تساں دی خدمت وچ حاضر ہے پروگرام میں ساتھ بسم اللہ اور کے ٹو ٹی وی تے پروگرام سب پہ تکنے ہو تے اس پروگرام وچ اساں دی کوشش ہونی ہے کہ اساں گراں گراں گچھی ہے اور اسنی ثقافت زبان ادب لوک داستان تساں تک پہنچائی ہے. اج اساں موجود ہاں ایک بڑے سونے گراں وچ، ایک بڑی سونی جگہ وچ، بڑے سونے لوکاں وچ، اور اساں دی کوشش ہو سی کہ اساں تساں کی اچھے انداز نال محظوظ بھی کریے، کچھ معلومات بھی دئیے، کچھ موسیقی بھی سنائیے، کچھ شیرخانی بھی سنائیے. تو اپنے آپ ہے کہ اس پروگرام وچ ویلکم آکھو، آپ ہی ویلکم آکھو اپنی زوردار تاڑیاں نال. جی ناظرین، اساں نے اج اس پروگرام وچ بہت سارے مزمان موجود ہیں. میں چاہساں کہ اس تو پہلے کہ اساں پروگرام کی اگے ٹوریے، کچھ موسیقی نال ٹوریے، کچھ گلاں باتاں کریے، میں چاہساں کہ اج جڑے اساں نے مزمان انہاں نال ایک واری میں تعارف تساں کی کرا دیاں. اساں نال موجود نے جناب، کسے تعارف نے محتاج نی، شیحان راجہ خالد محمود صاحب جنجوہ، جڑے امریکن ایوارڈ ہال آف فیم کراٹے ورلڈ آرگنائزیشن نے صدر، اور اساں سا اپنے پروگرام وچ جی ویلکم آکھساں سات بسم اللہ جی آئے نوں. انہاں نال تشریف فرمان فریال علی، فریال علی قادری صاحبہ، سابقہ کونسلر، لیڈی کونسلر، یو سی ترلائی. تساں کی وجی اساں سات بسم اللہ آکھساں اپنے پروگرام وچ، اور انہاں نال جڑی شخصیت تشریف فرمان. ناظرین میں بڑا ایکسائٹیڈ ہاں، بڑا خوش ہاں، کیونکہ اساں اپنے وڈیاں کولوں یہ سننے آئے ہاں کہ او بندہ کدے بھی اچھا فنکار نہیں بن سکنا جڑا اچھا انسان نہ ہو. تو جس ویلے تساں اچھے انسان اور اچھے فنکار نہ امتزاج تکنا ہو تو پھر ایک ہی نام ہے، تو او میں جلے نا کے انسان، تو اس نا تساں نے علاقے کی، تساں نے زبان کی، تساں نے قدراں کی کتنا سرو کیتا، وہ تساں نے تاڑیاں دسن. کسے تعارف نے محتاج نہیں، لوک سنگر اظہر ایوان اظہر پنڈی وال، اور اساں انہاں نے انتہائی مشکور و ممنون ہاں، کیونکہ مصروفیت جس طرح گجے تے رجے، اج اساں نی محبت اپر لبیک آخنے اساں نال موجود ہیں. اساں سان نے تہ دل نال مشکور ہاں، اور کے ٹو ٹیم نی طرفوں، کے ٹو ٹی وی نی طرفوں تساں نے ممنون و مشکور ہاں. انہاں نال تشریف فرمان جس ویلے اساں میوزک نہ نا کنے ہاں، جس ویلے اساں خوبصورت دھنا سننے ہاں، اور اس ویلے اساں کی ایک نا اساں سامنے اشنا ماڑیا کنہ وچ تے نا بہو پہلے سوئے کہ میں اسجد شاہ نے منہ سنا ہے سنیا، اختر امام نے منہ سنا ہے سنیا، ماڑے تے روح وچ سرایت ہے نا. جناب سید سدا بہار کاظمی صاحب، بہت شکریہ، بڑی مہربانی، تساں اتنا سارے نال موجود ہو. اور اس تو علاوہ جڑے تھے علاقے نے لوگ نے، زبیر قریشی صاحب، فرزند انور فراق، بہت بڑے شاعر سن، انہوں نے بیٹے، انہوں نال تشریف فرمان. اصل جنڈ نجار گجر خان سو یہ تشریف فرماؤ، ہمارے دوست بھی اور بہت خوبصورت شخصیت نے، اور ایک پارٹی ہے طریقے مظلومین پاکستان، اس نے مرکزی وائس پریزیڈنٹ نے پاکستان نے جناب ملک عادل جہانگیر صاحب جنڈ نجار نال تعلق ہے، تساں کی ویلکم آکساں جی. اور ماسٹر رزیق بٹی صاحب پنڈ ملکہ نال انہاں تعلق ہے، اساں پروگرام وچ آئے. راجہ نوید حسین صاحب اساں نے کلچرل رپورٹر نے سیکٹری انفارمیشن پی یو جے تشریف فرمان جی، اور شیر خان راجہ زبائش دنیال اساں نال موجود نے، راجہ فیصل خان صاحب، راجہ باسط آف کینیٹی راجگان، اور راجہ فیصل صاحب جڑے نے، راجہ فیصل خان صاحب، اے راجہ آصف خان صاحب جنہاں اے محفل سجائی ہے اور تشریف وی کہنا ہے، ڈیرا پٹھوار اس ڈیرے نا نام پیجا گرام ہے. اور او یارا تو کیا کرنا ہے پیا، او خدا نے بندیا او تھلے لے کرے ٹیسے، او بسم اللہ مرشد، مرشد تو
ਕੋਠੇ ਪਰ ਕੁਦਰ ਚੜਿਆ ਯਾਰਾ ਉਹ ਕੋਠੇ ਪਰ ਕਹਿ ਚੜਿਆ ਨੰਗਾਰ ਕੁੱਠਾ ਕਬੂਤਰ ਮਾੜੀ ਕਬੂਤਰੀ ਕੀ ਡਾਰੀ ਕੈ ਸਮਾਨਾ ਪਰ ਕੀ ਨਹੀਂ ਗਿਆ ਬੁੰਨੀ ਨਹੀਂ ਲੈਣ ਦੇਣਾ ਪਿਆ ਇਹ ਤਾਂ ਫਿਰ ਕਬੂਤਰਾਂ ਨਾਲ ਕਿਆ ਕਸੂਰ ਹੈ ਉਹ ਕਬੂਤਰਾਂ ਨਾਲ ਕਿਆ ਕਸੂਰ ਹੈ ਕਬੂਤਰੀ ਬਾੜੀ ਭੋਲੀ ਪਾਲੀ ਸ਼ਾਦੀ ਜੀ ਇਤਰਾ ਦਿਹਾੜੀ ਕੀ ਬਿਮਾਰ ਹੈ ਦਾੜੇ ਕੋ ਨਹੀਂ ਖਾਣੀ ਉਹ ਪਰ ਡਾਰੀ ਕੀ ਨਹੀਂ ਗਏ ਉਹ ਕਾਹ ਵੀ ਨਾਲ ਜਾਣਾ ਪਿਆ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜ਼ਰ ਅਗਰ ਉਸਨੇ ਨਾਲ ਕਾਹ ਪਿਆ ਗਸ਼ਨਾ ਫਿਰੇ ਕੋਣ ਬੈਠਾ ਉਹ ਗੱਲ ਸੁਣੋ ਜੀ ਤੁਸਾਂ ਗੱਲਾਂ ਚ ਹੋਰ ਨਾ ਕੰਮ ਭਾਈ ਜਾ ਕਰੋ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਬੜੀਆਂ ਸੋਹਣੀਆਂ ਰੋੜਕਾਂ ਲਾਈਆਂ ਨੇ ਭੇਜਿਆ ਗਰਾਂ ਬੈਠੇ ਹੋਇਆ ਉਹ ਬਾਲਿਓ ਭੇਜਿਆ ਗਰਾਂ ਲਿਓ ਅੱਲਾ ਸਲਾਮਤ ਰੱਖਿਆ ਲੈ ਜੀ ਅਸਲੇ ਰਿਓ ਤੋਂ ਵਸਲੇ ਰਿਓ ਢੋਲ ਵਜੜੇ ਰਹਿਣ ਸਦਾ ਬਾਦਸ਼ਾਹੀਆਂ ਕੇ ਕੀ ਬਾਤ ਹੈ ਜੀ ਸ਼ਾਹ ਜੀ ਮੈਂ ਮਾਜ਼ਰਤ ਚਾਹਣਾ ਅਸਲ ਵਿੱਚ ਇਹ ਹੈ ਚਾਚਾ ਪੰਪ ਪੰਪ ਨਾਗ ਸੋ ਚਾਚਾ ਪੰਪਾ ਲਾ ਕਿਤਨੀ ਵਾਰੀ ਆ ਗਿਆ ਪੰਪ ਮਾੜੀ ਛੇੜ ਪਈ ਗਈ ਸੀ ਅੱਛਾ ਉਹ ਪੰਪਾ ਲਾ ਪੰਪਾ ਲਾ ਪੰਪਾ ਲਾ ਹਾਂ ਜਿਸ ਵੇਲੇ ਤੁਸੀਂ ਪੰਪ ਆਖਣੇ ਉਹਨਾਂ ਮੈਂ ਜਿਲਾ ਗਿਆ ਸੋ ਹਰ ਬੰਦਾ ਪਿੱਛੂ ਆਵਾਜ਼ ਮਾਰਦੀ ਪੰਪ ਹੀ ਹੋਏ ਪੰਪ ਹੀ ਹੋਏ ਕੀ ਟੀਰ ਬਣਨ ਲੱਗੇ ਮਾੜੇ ਪਿੱਛੇ ਇਹ ਹਰ ਪ੍ਰੋਗਰਾਮ ਹੈ ਲੜਗੂ ਚ ਬਾਣਾ ਸ਼ਾਹ ਜੀ ਅੱਜ ਕੇ ਤੇ ਬਹਰਾਲ ਚਲੋ ਕਿਆ ਕਰੀਏ ਪਿੱਛੇ ਪਲੰਬ ਕਾਰ ਆ ਗੱਡੀ ਨੇ ਮੈਂ ਤਾਂ ਸਮਝਿਆ ਲੰਗੂਰ ਜੇ ਨਹੀਂ ਟੰਗੇ ਹੋਣੇ ਹੋਣ ਪਰ ਇਹ ਸੀ ਨਹੀਂ ਸਮਝ ਲਈ ਚਲੋ ਖੈਰ ਜੀ ਸਾਰੀਆਂ ਕੰਨਾਂ ਨਾਲ ਕੰਨਾਂ ਜੁੜੀਆਂ ਆ ਤਾਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਕਵਰਾਂ ਨਾਲ ਕਵਰਾਂ ਵੀ ਜੋੜ ਸਾਂ ਤੁਸਾਂ ਨਾ ਪਿੱਛਾ ਨਾ ਜੋੜਨਾ ਮੁਰਸ਼ਦੋ ਚਲੋ ਤੁਹਾਡੀ ਕਵਰਾਂ ਨਾਲ ਮੈਂ ਆਖਸਾਂ ਨੇ ਮੈਂ ਵਸੀਅਤ ਕਰ ਗਿਆ ਸਾਂ ਘਰ ਲੈ ਆ ਕਿ ਭਾਈ ਇਸ ਨਹੀਂ ਕਵਰਾਂ ਨਾਲ ਮਾੜੀ ਕਵਰ ਬਣਾਇਆ ਇਹ ਤਾਂ ਅੱਲਾ ਕੀ ਪਤਾ ਰਾਂ ਪਹਿਲਾ ਕੌਣ ਗਿਆ ਸੀ ਬਾਅਦ ਹੀ ਕੌਣ ਗਿਆ ਸੀ ਅੱਲਾ ਤੁਸਾਂ ਦੀ ਲੰਮੀ ਸ਼ੇਦ ਹੈ ਪਰ ਉਮੀਦ ਕੋ ਨਹੀਂ ਹੈ ਉਮੀਦ ਤਾਂ ਨਹੀਂ ਅੱਛਾ ਉਮੀਦ ਕਿਉਂ ਨਹੀਂ ਭਾਈ ਮੈਂ ਜਿੱਥੇ ਗਸ਼ਨਾ ਤੇ ਆਪਣੇ ਸਿਰਾਂ ਤੇ ਖਾਣਾ ਹੀ ਖਾਣਾ ਮਾੜੇ ਸਿਰਾਂ ਖਾ ਗਸ਼ਨਾ ਸਿਹਤ ਕੁੱਥੋਂ ਆ ਗੱਲ ਸੁਣੋ ਜੀ ਜਿਹੜਾ ਨਸੀਬਾਂ ਹੀ ਲਿਖਿਆ ਹੋਣਾ ਮਿਲਣਾ ਉਹ ਆਵਾਣੇ ਦਾਣੇ ਦਾਣੇ ਪੇ ਲਿਖਿਆ ਖਾਣੇ ਵਾਲੇ ਨਹੀਂ ਉਹ ਕੀ ਆਖਣੇ ਨੇ ਉਹ ਆਖਣੇ ਕੋਈ ਡੱਬੇ ਆਵੇ ਮੋਮਨਿਆ ਕਦਰ ਨਾ ਕੀਤਾਈ ਡੋਲਾ ਬਖਰੀ ਵੇ ਕਾਮਨਿਆ ਕਦਰ ਨਾ ਕੀਤਾਈ ਕਦਰ ਨਾ ਕੀਤਾਈ ਡੋਲਾ ਬਖਰੀ ਵੇ ਕਾਮਨਿਆ ਕੋਈ ਕਣਕ ਕੋਈ ਕਣਕ ਨਾ ਸੁਭ ਮਾਇਆ ਤੁਸਾਂ ਪਰਦੇਸ ਮਲੇ ਅਸਾਂ ਪਾਗਲ ਖੁਦ ਮਾਇਆ ਤੁਸਾਂ ਪਰਦੇਸ ਮਲੇ ਤੁਸਾਂ ਪਰਦੇਸ ਮਲੇ ਅਸਾਂ ਪਾਗਲ ਖੁਦ ਮਾਇਆ ਤੁਸੀਂ ਆਇਓ ਤੇ ਜਾਣਾ ਨਹੀਂ ਉਹ ਸਾਨੂੰ ਭਾਵੇਂ ਭੁੱਲ ਜਾਣਾ ਸਾਡਾ ਪਿਆਰ ਭੁਲਾਣਾ ਨਹੀਂ ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਹੁਣ ਤੱਕ ਉਹ ਸੁਰ ਹੈ ਨਹੀਂ ਗੱਲ ਇਸ ਛੇੜ ਸੱਟੀ ਹੈ ਵੈਸੇ ਕੋਈ ਸੁਰ ਸੁਰ ਥੋੜ੍ਹੀ ਬਹੁਤੀ ਥਈ ਸੈ ਨਾ ਜੀ ਤਾਂ ਜੇ ਲੈ ਸੁਰ ਤੇ ਗੁਰ ਦੋਏ ਮਿਲਾਈਆ ਤੇ ਫਿਰ ਬਣਨਾ ਅਜ਼ਰਵਾਨ ਨਜ਼ਰ ਠੀਕ ਹੈ ਜੀ ਇਹ ਵੇਲ ਵੇਲ ਇਹ ਜ਼ਰਵਾਨੀ ਵੇਲ ਇਹ 500 ਪੌੜੀ ਵੇਲ ਇਹ 1000 ਪੌੜੀ ਵੇਲ ਇੱਥੇ ਰੱਖ ਇੱਥੇ ਰੱਖ ਇੱਥੇ ਰੱਖ ਜਾ ਇੰਜੇ ਖਿਆਲਾਂ ਚ ਵੇਲਾ ਕਰਾਣਾ ਰਹਿਣਾ ਉਹ ਖਿਆਲਾਂ ਚ ਕਰਾਸਾਂ ਤਾਂ ਹੀ ਕੋਈ ਨਗਰ ਲਾਸੀ ਨਾ ਸਾਰਾ ਕੰਮ ਹੈ ਹੀਲਾ ਕਰੋ ਤੇ ਵਸੀਲਾ ਬਣਨਾ ਅਸਾਂ ਕੰਮ ਹੈ ਕਿ ਭਾਈ ਇਸ ਨੇ ਚਲੋ ਹੀਲਾ ਫਿਰ ਅਸਾਂ ਕਰਨੇ ਆ ਨਾ ਜ਼ਰਵਾਨ ਨਜ਼ਰ ਸਾਹਿਬ ਨੇ ਸੁਰੀਲੀ ਜੀ ਆਵਾਜ਼ ਸੁਣਨੇ ਆ ਜੇ ਕੋਸਾ ਵੇਲ ਕੀ ਕਰਾਈ ਤੇ ਤੂੰ ਚਾ ਕੇ ਨਹੀਂ ਠੀਕ ਪਹਿਲਾ ਬਿਸਮਿਲਾ ਤੁਸਾਂ ਕਰਿਆ ਤਰਾ ਵੀ ਮੈਂ ਰੱਗੀ ਜੋੜਨਾ ਫਿਰ ਅੱਲਾ ਖੈਰ ਕਰਸੀ ਨਾਜ਼ਰੀਨ ਤੁਸਾਂ ਸਾਰਿਆਂ ਦੀਆਂ ਬਹੁਆਂ ਸਾਰੀਆਂ ਤਾੜੀਆਂ ਵਿੱਚ ਕਿਸੇ ਤਾਰਫ ਨੇ ਮੁਹਤਾਜ ਨਹੀਂ ਅਸਾਂ ਨੇ ਪੋਠੋਹਾਰ ਨਾ ਸ਼ਹਿਜ਼ਾਦਾ ਵਨ ਐਂਡ ਓਨਲੀ ਅਸਾਂ ਨੇ ਪੋਠਵਾਰ ਨਾ ਫਖਰ ਔਰ ਜਿੰਨਾ ਅਸਾਨੀ ਜ਼ੁਬਾਨ ਕੀ ਸੁਰ ਨਜ਼ਰੀਏ ਪੂਰੀ ਦੁਨੀਆ 'ਚ ਰੋਸ਼ਨਾਸ ਕਰਾਇਆ ਔਰ ਅਜੇ ਤੱਕ ਕਰਾਣੇ ਪੇ ਜਨਾਬ ਅਜ਼ਰ ਅਵਾਨ ਅਜ਼ਰ ਸਾਹਿਬ ਪਿੰਡੀਵਾਲ ਤਾੜੀਆਂ ਦਵਾਈ ਗਿਆ ਸੋਹਣਾ ਲੱਗਦਾ ਯਾਰ ਨਾਲ ਯਾਰ ਦਾ ਡੇਰਾ
جی ناظرین بریک سے بعد سن خدمت وچ دوبارہ حاضر سن میزبان سید منذر امام رضوی پروگرام میں ساتھ بسم اللہ کے ٹو ٹی وی تے پروگرام پہ تساں تکنے ہو اور میں ہمیشہ آکھنا رہنا کہ اے پروگرام پوری دنیا وچ تکنے واسطے جنہاں دی محنتاں جنہاں دی کوششاں اگر اساں انہاں نوں نہ کنیے یا انہاں کی خراج پیش نہ کریے تے اے زیادتی ہے اج نہ اے پروگرام کے ٹو ٹی وی نے وساطت نال تساں پہ تکنے اور اس ویلے جڑی ٹیم اے پروگرام سن سامنے کن کے آئی ہے اور اساں پوری دنیا چ پہ تکنے انہاں وچ سے ماڑے سامنے جڑے کیمرے پر نے جناب غلام نورانی صاحب اور اس کیمرے مین پر اس کیمرے پر ایلین مول صاحب اور ڈی ایس این جی انچارج نے جناب عدیل صاحب ڈی ایس این جی ٹرانسپورٹ انچارج ملک ملازم صاحب اور اس پروگرام نے پروڈیوسر جناب یاسر زمان صاحب سارے کی جناب بہت ساری مبارکباد اور ستائش پیش کرنے اس کے ٹو ٹی وی نے سی او جناب کامران احمد راجہ صاحب اور جناب کیوان احمد راجہ صاحب اساں انہاں نے شکر گزار ہاں کہ اساں اس ثقافت اس ٹی وی نے پلیٹ فارم نے ذریعے پوری دنیا تک بھی پہنچنی ہے اور اج نے مزمانہ وچ میں جس طرح پروگرام نے شروع تساں کی دسیا کہ شیہان راجہ خالد محمود جنجوا صاحب موجود نے اساں تساں کی جی اور پھر ویلکم آکھنے اس پروگرام وچ آئے ہو کیسے فیلنگز کیا آکھنا چاہسو سب تو پہلا جی بڑی خوشی ہوئی ہے کہ تساں اج کل تے لوگ کافی سارے اپنی ثقافت تو دور جا رہے ہیں بھلنے جانے پہ اور یہ بڑا اچھا ایک سلسلہ ہے ماشاء اللہ دیکھ کے بڑی خوشی ہوئی ہے کہ تساں دوبارہ لوکاں کی اپنی ثقافت یاد کرا رہے ہو اور انہاں کو اس نے کول پہ آنے ہو تاں جیسا اپنی ثقافت بھلانا جڑیاں قوم ثقافت بھل جانیا وہ تباہ برباد ہو جانیا بے شک سیکنڈ میرا میسج ہے جناب کہ اساں سارے ورکنگ لوگ ہاں یا بزنس والے ہیں یا جڑے بھی ہیں خواہ غیر ممالک چ رہی ہے پاکستان چ رہی ہے کچھ چیزاں اج کل نے زمانے بڑیاں ضروری ہو گئی جڑیاں اساں اپنے بچیاں کی ایک سکول بھیجنے ہاں کالج بھیجنے ہاں یونیورسٹیاں بھیجنے ہاں جاب واسطے بھیجنے ہاں خاص کر بیٹیاں کی انہاں کی اس قابل کریے کہ وہ مردانی دنیا سروائیو کر سکوں زبردست ہر ویلے اساں گنا چاہ کے پستول چاہ کے ڈانگا چاہ کے انہاں نال نہ رہ سکنے ہر دفتر ہر سکول ہر کالج یونیورسٹی چ انہاں نال نہ جا سکنے انہاں کی خود اس قابل کرنا چاہیے نا کہ وہ اپنے آپ کی پروٹیکٹ کر سکن اج کل 20 سال پچھا چلے جاؤ 30 سال پچھا چلے جاؤ اخلاقی قدرا جڑیاں اس لزن جڑا اخلاص اخلوص اس ٹائم سی جڑی عزت احترام ٹیچراں نہ معاشرے جڑیاں عزت دیاں قدرا سن وہ ختم ہو گئیاں ختم ہونیا پیاں اج کل لوکاں چ وہ چیزاں نہیں رہیاں جڑیاں پہلے سن تے میرا ایک پیغام ہے کہ اپنی بیٹیاں کی کم از کم اس قابل کرو بیٹیاں کی کہ وہ کلے کوئی ایسی سچویشن آوے جس وہ کوئی بندہ انہوں کو نجائز فائدہ چلنا چاہے اغوا کرنا چاہے مارنا چاہے کچھ اور کرنا چاہے تو اپنے آپ کی وہ پروٹیکٹ کرنے نے قابل ہوں بہت شکریہ جی بڑی مہربانی کسی بھی مارشل آرٹ سینٹر جا کے ٹریننگ دلاؤ پلیز اے میرا آخری پیغام ہے جناب بہت شکریہ جی ناظرین اساں پروگرام ہے کی اگے بتانے ہاں اور گلاں نا سلسلہ بھی جاری رہ سی تے کیوں نہ اساں اظہر روان اظہر صاحب نے ایک اور گانا سنیا دلہ دی گل کیتی ہے جی پروگرام محفل وے پٹھواری نہ تے پھر گانا وچ تڑکا نہ وے تے پھر محفل نہ سواد نہیں اچنا بہت ساری تاڑیاں وچ اظہر روان اظہر پنڈی وال بعد تسان خدمت وچ حاضر تسان میزبان سید منتظر امام رضوی اور بہت سوہنیاں رونقاں لئیاں ست بسم اللہ وچ اظہر اوان اظہر پنڈی وال اور انہاں گانا وی گایا اساں پنڈی وال خرم شہزاد جڑے اس پروگرام نے کوآرڈینیٹر نوں انہاں نے فرمائش سی تے بڑے خوش نے عادل بھائی وی نال نے اور بڑی خوبصورت شخصیت انہاں نی اور انہاں دوواں بھراں دا ایسا امتزاج ہے کہ جتھے گشنے رونقاں لگ گشنیاں بڑی مہربانی بہت شکریہ تساں آئے ہو اور جڑا ناظرین تساں پہلا گانا سنیا اظہر بھائی نا اس کی کمپوز کیتا صدا بہار کاظمی صاحب اساں نال موجود انہاں نال وی گل کرساں لیکن انہاں سو پہلے جس طرح شیان خالد صاحب گل کیتی سیلف ڈیفینس نے بالخصوص لیڈیز نے والے نال اور اس نال لبے لبابے سی کہ خواتین کی
ہر فیلڈ وچ پارٹیسپیٹ کرنا چاہینا اور اچھے انداز وچ پارٹیسپیٹ کرنا چاہینا شانہ بشانہ معاشرے چرے کم کرنا چاہینا اس سن مثال اساں اج موجود ہیں محترمہ فیال علی قادری صاحبہ سابقہ کونسلر لیڈی کونسلر یو سی ترلائی میں انہاں نال گل بات کرساں اور انہاں کے اپنے پروگرام وچ ایک بار پھر ویلکم آکساں جی فریال علی قادری صاحبہ کیا آخنا چاہتا ہوں بسم اللہ الرحمن الرحیم جیسا کہ سارے تکیاں کے راجی صاحب انہوں نے ایک گل کی تھی کہ اسا ایک کم کرنے ہیں امپاورمنٹ نال وومن فورس وومن پاور امپاورمنٹ تے اسی چ میں سارے آلریڈی راجی صاحب انہوں نے ہی چھوڑیا کہ جڑی بھنا ہونی تیاں ہونی وہ سب نیا سانجیا ہونی ٹھیک ہے تو اصل جس معاشرے نال تعلق رکھنے ہاں اتنے اصل کو پتا کہ ایک معاشرہ جڑا وا مردانہ معاشرہ ہے گشنا ٹھیک ہے تو اصل سے ایک جڑا انسٹیٹیوٹ بنایا ٹھیک ہے وومن امپاورمنٹ نا اسی چ اصل چھ مہینے کی ٹریننگ دینی ہے جس عورت کی ہراساں کرنا عورت کی مطلب کہ کس طریقے نال اپنی مطلب کہ ایک حفاظت کرنی پروٹیکشن کے حوالے نال تو میں سارے نال یہ ریکویسٹ کرساں کہ اپنی ماوا بھنا تیاں پر اعتبار کرو جڑیاں بچیاں کم کرنیاں باہر نوکری کرنیاں سکول گشتیاں کالجیاں گشتیاں تے انہاں دی حفاظت واسطے تساں جڑا سیاست وچ تساں کیوں آئے ہو سیاست تساں چونکہ سابقہ لیڈی کونسلر اس سوال نال دسو کہ ایمبیشن سی انسپائریشن سی کہ مقصد سی جی اصل سیاست چشنا ایک اہ سکنے ہو کہ ایک ساتھی طور پر میں آئی ہوں لیکن ماڑا ایک شوق بھی سا کہ میں خواتین نے ہیلپ کراں انہیں جڑا آواز باہر کی نہیں کہ گچاں انہوں نے آواز بلند کراں تو وہ ماوا بھنا جڑیاں کاروبار نہیں گچی سکنیاں سیاں جڑیاں اپنے مطلب کہ کرنے اندر بڑیاں جڑا مظلوم طریقے مطلب رہنیاں سیاں تو انہوں ماڑی ایک کنٹریبیوشن سی ایک ماڑا انہوں نے رابطہ سا تو انہیں مطلب اگے آندا اور انہیں مکی جڑا نا کہ تساں لیڈی کونسلر نے ایک الیکشن میں لڑیا اور انہاں ماوا بھنا واسطے اور میں ویلفیئر نے کم کرنی ہے سوشل ویلفیئر نے کم کرنی ہے تو جڑیاں ماوا بھنا مطلب باہر گچھی اپنے مطلب کہ کوئی بھی معاملات ہونے ماڑا ایک پروفیشن ہے میں وکالت نال بھی ریلیٹڈ ہاں تو وہ بھی میرے نال کھل کے اظہار کرنی ہے تو ماڑی کوشش ہونی کہ میں انہاں دی آواز جڑا بلند کراں تو انہاں سے ویلفیئر نے کم کراں بہت شکریہ کو پیغام سننے والے تکنے والے واسطے ہے تو دیو بس میرا یہ پیغام ہے کہ اپنے ماوا بھنا تیاں پر اعتبار کرو انہوں نے بازو بنو انہوں نے گل سنو انہوں کی سمجھو ہر ماں بھن غلط نہیں ہونی اصل معاشرہ ایسا وا کہ اور رازگی ایک جتنا بھی میں سوچ دسیا کہ کم کرنی سکول گشتی کالج گشتی جتنا لٹیرے بڑے ہوئے مددگار کوئی بھی نہیں تو جڑے ماں جڑے بھرا ہونے جڑے پیو ہونے وہی عورت نے تحفظ نے محافظ ہونے تو لہٰذا انہوں پر اعتبار کرو بہت شکریہ بڑی مہربانی میں ہوں تھوڑی دیر پہلے ایک نام کیا سید صدا بہار کاظمی جڑے میوزک ڈائریکٹر اور بڑی خوبصورت شخصیت نے شاہ جی تساں پروگرام وچ آئے ہو ماں نال رونقاں لا سٹیاں نے اور بڑا مشکور ہاں میں اور کے ٹو چینل نال بڑا مشکور ہاں اور خصوصاً کیونکہ میں ایکسیڈنٹل آیا میں انوائٹ نہیں سا ویسے بھی اظہر وان صاحب نال تے پھر چکے اس محفل وچ بھی بیٹھے ہیں اور میں پھر بھی بہت مشکور ہوں اسپیشلی تو کیونکہ منتظر تو ٹائم دیتا پروگرام وچ صدا بہار کاظمی کی انویٹیشن دی ضرورت کو نہیں ہونی تے راجہ آصف خان صاحب نال تساں بیٹھے ہو جی جی اصل تے میں سمجھنا کہ انہاں نیاں رونقاں بے شک راجہ صاحب نا کہ اظہر بھائی کے گانا گایا کہ اساں پنڈی وال ساڑے یار پنڈی وال اسی سارے پنڈی وال ہاں تے ماڑے یار بھی ہے بھرا بھی ہے بڑے بھی ہے تو پھر دعا گانے نہ گیا یار دا ڈیرا سونا لگتا ہے یارہ نال تو پھر تکو نا یارہ نال بارہ اج راج صاحب نے ڈیرا کتنا سجیا اور اظہر صاحب جڑیاں گلاں کر کے گئے سچیاں کر کے گئے تو سچیاں نظر بھی آئی ہیں کیوں راج صاحب اساں کول بیٹھے نے شاہ جی اساں نے شاعر نے پٹھواری اور بڑے ٹائم نے بیٹھے اور بڑی مہربانی تساں جی بہت شکریہ جہانگیر احمد رضی صاحب تے میں چاہ سا کہ تھوڑی جی شاعری پٹھواری سناؤ تاکہ اس نے بھی تڑکا لائیے تو پھر اساں عرفانہ کلام سنیا ندیم قادری ہونا کو تو پھر نال ہی جگنو صاحب بیٹھے نہیں نہ پیڑا چاہنی ہے دو گلاں عادل بھائی نال کرنے سباد جی اعوذ باللہ من شیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم تمام احباب زی وقار کی السلام علیکم شاہ جی اساں ممنون مشکور ہاں تساں نے
کہ جڑے تساں اج ساڈے اس علاقے وچ آئے ہو مہربانی جناب عتیق فرحات صاحب اور ممبر آصف خان صاحب نس ڈیرے پر چاندے قربائیاں سنی نظر کرساں کہ جس دا کھاواں اسے نے گیت گاواں جس دا کھاواں اسے نے گیت گاواں میں تو نمک آرامی نہیں ہو سکدی ہائے ہائے ہاں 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 تے میری تربیت وچ احترام لازم کدے وی بد کلامی نہیں ہو سکدی اپنی نسبت دا پڑا ہے ناز مینوں غیرت ایمان دی نلامی نہیں ہو سکدی رضی اللہ رسول دا ہاں نوکر جنے کھنے نی غلامی نہیں ہو سکدی آہا واہ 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 کیا کہن کیا کہن کیا کہن نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم نے زمن وچ تازے لکھے شیر شاہ جی کہ خاک پا حضور دے نوکراں دا آہا خاک پا حضور دے نوکراں دا اپنی ذات اندر میری ذات ہی نہیں آہا خاک پا حضور دے نوکراں دا وہ اپنی ذات اندر میری ذات ہی نہیں سارے ورق علوم دے پھول ویکھے اس دی بات تو وڈی کوئی بات ہی نہیں واہ واہ تے کتھے میں تے میرا وجود کیے بے ثبات میرا اثبات ہی نہیں رضی رب نے صاف فرما دیتا باج میرے محمد کائنات ہی نہیں بے شک بے شک تے ذکر نبی دا غزا رو دی ذکر نبی دا غزا رو دی بنا حب دے ایات ہی نہیں اس نو سمجھ متا ہے جان اپنی آلہ اس تو کوئی سوغات ہی نہیں کیا با تے پڑھ کے ویکھ پڑھ کے ویکھ قرآن صحیفہ دوجی یاسین مزمل جی ذات ہی نہیں رضی رب نے صاف فرما دیتا باج میرے محمد کائنات ہی نہیں کیا کہیں تے سیرت تو کردار نو پرکھنا ہے شاہ جی سیرت کردار نو پرکھنا ہے صورتوں تو کے بھی اکثر دے جانے تے ماریاں تھانا لے جیڑیاں جان کے تے گیرا دندانا لے کھولڑیاں پی جان دیاں مٹ جاندہ جوانی دا جوش سارا موجاں بہرے طوفان وی لے جان دیاں بندہ ٹور جاندہ رضی جاگ تو فقط یادہ انسان دیاں رہی جان دیاں ایک پٹھواری نی نظم چھوٹی جی کہ ماریاں خوابانی او تعبیر ایسی ماریاں خوابانی تھوڑا او تعبیر ایسی ساکو بھی امام رضوی صاحب بھی بڑی اچھی شاعری پٹھواری کرنے آج انہوں نے زیر صدارت مصر کا سوال وچ مشاعرہ آیا انشاءاللہ تو حاضری ہے کہ ماڑیاں خوابانی او تعبیر ایسی میں رانجا اسنا او ماڑی ہی رہسی قدم مکی نہیں سی او چان دینی قدم مکی نہیں سی او چان دینی ماڑیاں پیراں وچ شکینی زنجیر ایسی تے میں زورے نال اک کدو توڑ چڑھنے زورے نال ایک کم کدو توڑ چڑھنے روٹھی ماڑے تو ماڑی تقدیر ایسی تے میں کس کی ونڈا تے کون ماڑے تو کنسی میں کس کی ونڈا تے کون ماڑے تو کنسی ماڑے کول تے بس دکھاں نی جاگیر ایسی تے ماڑیاں اتھرواں نال او توتی گئی ماڑیاں اتھرواں نال او توتی گئی ہے ماڑے کول جڑی اس نی ایک تصویر ایسی تے لوکاں دسیا اج او گلی وچ پھرنا تکیا لوکاں دسیا اج او گلی وچ پھرنا تکیا انہاں آکھیا او رضی نہیں کوئی فقیر ایسی ماڑیاں خوابانی تے او تعبیر ایسی میں رانجا اسنا او ماڑی ہیر ایسی پیر مان اللہ جی جی ناظرین پروگرام اسی طرح تساں تکنے رہو اساں جلنے ہاں ایک لوکی جی بریک اپر کیوں جلنے ہاں کہ تاکہ اساں چ ایک بڑا سونا فنکار ہے اختر نیاز اسنا اساں ستار سنساں اس نے پرفارمنس اساں سنساں جس کی انسٹرومنٹل آکھنے تاکہ وہ اپنا سیٹ لا کے نہ تو بریک سو بعد دوبارہ حاضر ہونے ہاں تکنے رہو ست بسم اللہ ناظرین پروگرام سات بسم اللہ سنتا کھڑے ہوئے اپنے میزبان سید منظر امام رضوی نال بڑیاں رونقاں لئیاں بڑیاں ہی سونیاں رونقاں لئیاں بڑی سونی جائی اساں موجود ہاں انہاں رونقاں چ اضافہ کرنے ہاں اساں کول موجود نیاز اختر صاحب بڑے سونے ستار نواز نا
असा आखसा के जरा कोई जिसकी ना इंस्ट्रूमेंटल थोड़ा जहा सुनान शाह जी असा की जुगतबंदी थोड़ी जी सुनान तुसा सारे दिया बहु सारिया ताड़िया विच सितार नवाज नियाज अख्तर Thank you.
ویلکم بیک ناظرین پروگرام ست بسم اللہ اور تکنے پہ تساں کے ٹو ٹی وی تمہیں پروگرام اس آج موجود ہاں پیجا یونین کونسل بھمبر تراڑ بائی اور اج راجہ آصف خان صاحب اے محفل سجائیاں ڈاکٹر تیق فراد صاحب پی یو جے نے مرکزی چیئرمین اور بہت ساری سونیاں شخصیات اساں نال موجود نمونے بھی اساں نال تھین او جس لے بھی بولنے ہو چھڑے بولنے ہو کدا کوئی میٹھی پیار نہیں گل کریا کرو تو سویرا تھوڑے چھنڈے مروائے ن او چھنڈے میں کہ مروائے جناب جی اجی روڈا جی اجی سڑکاں ہیں نکی جی رکھی لاری اے ماڑیا ہوئے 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 نکی جی او غلط کریا نا جی آ کرو نا سٹو رکھی ہے میں نکی جی لاری تے مت گئی ہے تاڑی ماری جدوں اشنی پیٹرول ہے نیواری پھر نہ تاڑی نہ ماڑی اوکو لوٹی تاڑی اوکو لوٹی تاڑی اچھا رکھنا اچھا رکھنا کدوں مکسی اخواری اے خواری جڑی شاہ جی کدوں مکسی اخواری اچھا ودنی جلنی ہے بیماری تے حکمرانہ چائی کواڑی نہ تاڑی نہ ماڑی اوکو لوٹی ماڑی اوکو لوٹی ماڑی اچھا رکھ اچھا رکھ اچھا رکھ تے راجہ اور قدر گئے جی راجہ سفر کے ہن آئی الیکشنہ نیواری آئے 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 ہن آئی الیکشنہ نیواری تکو کیڑا کیڑا لاسی دیاری تے نہ تاڑی نہ ماڑی اوکو لوٹی ماڑی اوکو لوٹی ماڑی اتھے رکھ اتھے رکھ اتھے رکھ اتھے رکھ اساں نال موجود ن ملک عادل جہانگیر صاحب جن نجار سوائن تے اے وی سیاسی اور سماجی شخصیت نے جی مالک جی کیا آکھنا چاہ سو السلام علیکم جی سب تو پہلے تے بہت شکریہ کے ٹو ٹی وی نا جنہاں اے بہت سنیاں جی محفلاں لائیاں ہر گراں جا رہے ہیں تے تساں ناشا صاحب بہت شکریہ جڑے اس عوام کی اکٹھا کرنے ہو انہاں نال پیار بنڈنے ہو اس ثقافتی پروگرام اس کی جتنے بھی فنکار ساڈے لوک جتنے بھی گراں چ نے انہاں لوکاں کی سامنے آننے ہو جنہاں لوکاں کی کوئی پلیٹ فارم نہیں ملنا کہ ٹو ٹی وی نا یہ بہت زبردست ایک پروگرام ہے جڑا کہ اساں لوکاں کی گراں چوں گلی محلے چوں کڈ کے فنکار لوگ تساں سامنے پیش کرنے ہو بہت زبردست ہے سر اس نا واسطے میں اسپیشل گورنمنٹ کی حکومت کی یہ گل آکھنا چاہنا کہ اس نے بارے سوچا جائے اور ہر فنکار کی موقع ملیا جائے تو تساں نے ایک تحریک ہے تحریک مظلومین اے جڑی تساں مظلومات بنائی ہے بڑا جی بڑا مظلوم ہے کوئی ماڑا خیال کرو فنڈ والا چکر تے نہیں اس نے بارش کو دسو نا تساں اس نے مرکزی وائس چیئرمین او پاکستان نے جی جی تے اس نا کیا مقصد ہے سر او طریقے مظلومین ساڑے جڑے چیئرمین جواد صاحب میئر جواد صاحب انہاں اے تحریک شروع کیتی ہے اس نا فرسٹ ٹائم لے اس نا اناؤنسمنٹ اساں نہیں کیتی ہے مگر سٹارٹ ہے اس نا تے اس نے مظلومین واسطے جتنے بھی سارے لوگ فٹ پاتھاں پر سوتے ہیں یا جتنے بھی غریب لوگ نا اس نے وجہ تو اے جڑی ہے پارٹی بنائی گئی تے اس نا آغاز شروع ہو گیا مثلا کہ تے سارے میئر جواد صاحب نے کوشن تے انہاں نے سارے کی بس ایک عہدہ دے دیتا پیغام کہہ دے سو بہت سارے لوگ اس ویلے تساں تکڑن پہ پیغام یہی ہے ساری عوام واسطے کہ جتنے بھی غریب لوگ نا انہاں نا بازو بنو کچھ بھی اگر تساں جیب وچ کچھ نہیں دے سکدے ہو تے انگل پکڑ کے اگر کسی کی روڈ کراس کرا دینے ہو تے ایک فیل ویئر نہ کم ہے یہ بھی ایک غریب نہیں مدد ہے تے کوشش کرو کہ ساڈا پاکستان جتنا بھی پیچھے جا رہا ایک دوسرے کی مدد کریے اساں خود ہی اٹھنا اور کسی سڑکی نہیں ٹھالنا کیا بات ہے سونی گل ناظرین اساں نال شیر خان راجہ زبائش دنیال جڑے پانجن راجہ آصف خان صاحب نے اتھے ان پیجے نال تعلق نے او موجود نے انہاں نے بہت شکریہ اس تو علاوہ راجہ معروف آف شیر دمیال عمر فاروق نظامی سائیں کفایت حسین صاحب اساں نال موجود نے انہاں دی محبتاں اساں نال راجہ ظہیر احمد آف چونترا امیدوار برائے چیئرمین وائس چیئرمین راجہ شفاقت راجہ محبوب آف پنڈ ملکاں ملک اظہر اوان پنڈی وال ملک اظہر اوان صاحب اساں نال تے موجود ہیں سویرے سوں اور ہمیشہ انہوں محبت سارے نال موجود رہ سن اے سارے لوگ جڑے آئے اساں انہاں ساریاں نا شکریہ ادا کرنے آصف صاحب نی طرفوں ڈاکٹر عتیق فراز صاحب نی طرفوں بڑیاں رونقاں لگیاں اور بڑیاں ہی سوہنیاں محفلاں اور جس طرح میں آکھنا ہونا کہ اس وقت تک کہ پٹھوارنی کوئی بھی محفل پوری نہیں ہونی مکمل نہیں ہونی جب تک اس نے شیر خان ہی نہ آئے اور اج اساں نے جڑے شیر خان نے کسے تعارف نے محتاج نہیں سید التجا شاہ صاحب اور نجم عباس شاہ صاحب اے بیٹے جی سید رضا شاہ صاحب نے جڑے بڑے مقبول ترین پٹھواری شاعر پٹھواری شیر خان ہوئے ٹھیک ہے جی تے میں تساں ساریاں نیاں تاڑیاں وچ
انہاں کے گزارش کرساں کہ اپنا فن تکنے والیاں تک تو تساں سارے تک پیش کرن کنا عقل عقل جوش خاموش مقام حیرت عقل جوش خاموش مقام حیرت تے کس دا ذکر ہے جس نو معبود بندا او گرا رازے امید دی کھل دی نہیں وجود کے باوجود پڑدا او جتھے بشر ملے آرائے گم سم آئے اتھے اتھے مصور موجود پڑدا او لوکی جس دیاں پڑ دیئے نمازاں امبر او خود پنجا دے وے کھو درود پڑ دائی او ہم دو سنا کے لائے کہتے میرے مالکا ہم دو سنا کے لائق ہے تو تبیہ ترین حسین کو سیکھے
جلدی نہ دی ایک اور شعر اسی دے من وچ جلا حکم دیتا سرکار اس نے مطابق کرساں کنا سرکار نیامت نے مطابق شعر ہے رخے ادور پر نور تے رخے ادور پر نور تے او بکھری زلف بارا نو نیند آگے او بت کعبے وچ ہو گئے نچور سارے بت پرستاں مکاراں نو نیند آگے سرکار آئے تو ہویا کیا تشریح نہ ٹائم نہیں او دامن آقا دامن آقا توڑی خوشبو ایسی کیڑی او مدتاں دے بیماراں نو نیند آ گئی دامن آقا تو ہوا محفوظ لے کے دامن آقا تو ہوا محفوظ لے کے تے پھل پھل تن خاراں